والله آسفة، مو قصدي كذي والله. لا يقول يعني استغفر الله، هذا كبرك امك تشيل اثباتك عادي يا رجال. لا والله ما له شغل، بالعكس والله بالعكس ما له شغل. اصلا نص اغراضي عند ابوي، مرات ترى حتى ما يعطوني يعني معاشي، هم مرات ياخذونه عادي. امي يعني الله ممكن يهديها، مرة امي يعطوني. هذه امي وصلت اللي تبيه خلاص، ضحكت الناس عليه، حتى انت قاعد تضحكين. والله مو ابوي والله مو قصدي، والله العظيم اسفة. لا هي اللي الله يهديها امي، هي اللي خلتني في ذا الموقف يعني. لا ما له شغل، ما له شغل، ما له شغل، لا عادي بالعكس، هذه الام عادي تاخذ اثباتاتنا، تاخذ اي شيء عادي. انزين انا سعود لا مسامحك تبكي، ترى، والله انا مسامحك اسفة، مسامحك يعني. والله انا اسفة، والله مو قصدي، والله العظيم وراس امي مو قصدي، مو قصدي كذي والله. لا ضحك يقدر يقول لي يعني امك قاعده تشلشل اثباتك كانك ورع، هي بعد لو انها تشلشل اثباتي كان احسن اسافر. والله ما له شغل كذي، انا عادي ابوي مرات ياخذ مني مفتاح السيارة، ترى عادي الاهل هذيلا لهم حق ياخذون اغراضنا، يعني ما له شغل الناس يضحكون عليك مهما كان عمرك صغير ولا كبير، ترى بعينهم انت صغير يعني للحين صغير، ما راح تكبر بعين الاهل. فهم يا تكفون يا جماعة لا حد يفهم غلط، تكفون لا حد يفهم غلط، والله مو قصدي الله كذي. يخليك، الله يخليك ابوك، يعني انا ابوي بعد ميت. الله يرحمه يا رب ويغمد روحه الجنة ان شاء الله. اللهم امين. وابوي حي ما أنا كان يعني شفت حتى يجرجروني كل شوي من هنا تالين على وجهي، كل شوي يضحكون علي. ام بيه خربت البث. وش حكمك؟ انت الفايز، انت تحكم علي. يا الله ما عاد شفت منك ما انت تحكم علي، انت الفايز علي. يا جماعة صدق متضايق الريال، ايش فيكم؟ قاعدين يضحكون ترى عشان يقول قوي باتك يا ما ريال معك. قدام الناس ينزل دمعته، والله متضايق قسما بالله، مو قصدي والله العظيم يا سعود، مو قصدي كذي والله سعود، مو قصدي اللي ببالك كلش والله. يا جماعة والله قاعد يبكي من صج الريال، ايش فيكم؟ لا تقعدون تطنزون شي وتقولون لا، والله حرام يا جماعة، والله قاعد يبكي من صجه. زين سعود، سعود صدق قفل بثك، لا تبكي قدام احد، قفل بثك. زين سعود قفل بثك، قفل بثك، استهدي بالله، قفل بثك. زين بعد شوي بطل، خلاص انا اكلمك، خلاص حاضر والله انا اكلمك، بس لا تبكي قدام الناس، ارحمني والدينك. ما اقدر خلاص، ما اقدر خلاص، انا قد شهور ما اقدر. احد احتواني وانا صغير ولا احد احتواني وانا كبير. زين سعود ما عليه خلاص، تكفون تكفون يا جماعة لا حد يضحك. السعود قفل بثك، استهدي بالله، تعوذ من ابليس، قفل بثك. أعوذ بالله من الشيطان الرجيم. الله يسلمك. سعود أمي. تكفى، سعود قفل بثك. سعود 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 دقيقة دقيقة دقيقة، سعود سعود سعود، أنا أختك، أنا أختك بحسبة أختك، أنا اسمع كلامي عافية، قفل بثك، قفل بثك، تكفى تكفى، طلبتك قفل بثك. سلطان ايش سوى؟ والله مو قصدي كذي. سعود قفل بثك، استهدي بالله، قفل بثك تكفى. انت سعود. قصدتها صح، تقولين فاتك مع امك، قصدتها صح. سعود تضحكين اعتبرني الناس. اختك، قفل بثك تكفى. يا ذا الاخت ذي اللي ناشفه في حلقي، كل ما ابغى انا يعني كل ما أبغى. والله العظيم، والله وراس امي غالية، الله. واللي مالي غيرها غالي، هي وابوي. والله مو قصدي كذي والله. ضحكتي على العدوان. اكيد المقطع هذا مو راح قصدي يكون اضحك احد، انا ما ادري. ترى ما هو يعني الكوميديا انك يعني تضحكين الناس على حساب غيرك. تدرين انا تعبان من جواي، حتى يوم كنت ابوي حنيت على ابوي الله يجعله في الجنه. امين يا رب. مو قصدي والله، مو قصدي، ما ادري والله ما ادري. ضحكت الناس، انبسطتي خلاص، يعني درت انك يعني انا اسف يعني اني ما له خربت. شغل والله، مو قصدي اضحك احد عليك والله، انا اسفة يبا، حقك علي، انا اسفة، انا غلطت والله، انا غلطانة، حقك علي والله. ترضى اني اقول امك كل شوي تصفقك عشان ما تقدرين تسافرين؟ انا امي دايما تطقني عشان ما اسافر مع اخوي تاخذ اثباتي. انزين لا تقول السالفة هذه لهم، ايش فيك؟ غصب عن شقة القربة، غصب تصددت السنين هذه كلها وانا بث ادعي نفسي بالضحك والوناس، وانا من جواي متقطع على السفريات. نفسي اروح مع سعود، اخوياي بقول لك اصور، شغلة، بقول لك شغلة. اسنب وانا في المطعم، اقعد اصور لاخوياي، اصور للناس وانا قاعد اصور لهم، واطلب كابتشينو واطلب كل شيء، كل شيء والله العظيم محروم منه. سعود ما له شغل محروم منه، هذه أمك مهما كان لو شنو، يعني تعرف مصلحتك، يمكن خيرة، ترى أمك أهم شي بالدنيا والله. سعود مهما قالت مهما تسوي ورب الكعبة تكون أمك، تعرف إن هي مصلحة الكل. سعود معليش خربت بثكم اليوم، لازم أحرك من هذا المكان. سعود قفل نفسك واستهدي بالله، روح اغسل وجهك. مشكورة وصل جرحك يا بنت الأجاويد. والله فرحتيهم آسفة، أنا. مو قصدي شي والله آسفة. بس لا تكملين بس. أنا أعلنت اعتزالي يا الربع من هذا المكان، يعني أنا ما عاد أقدر أتكي ولا عاد أقدر أجلس دقيقة واحدة. والله يوفقك ويرزقك إن شاء الله. ماشي والسموحة والله مو قصدي كذي والله. مشكورة يا أخت حجية. لب عينك معتز، لب عينك معتز. تسلم إبراهيم. شكرا يا معتز. معتز حتى سعود. الدراجون مو هو اللي يفرح مشاعري. رجاء لا أحد يعطيني دراجون بالشفقة. يا ليتك معطيني إياه وأنا قاعد أضحك. ما أبغى دراجون بالشفقة، أبغى من المحبة. لا أحد يشفق علي. حطيتيني في منظر محرج، حسبي الله ونعم الوكيل. والله يا سعود مو قصدي والله، وراس أمي مو قصدي كذي والله، مو قصدي. وش قاعده؟ أنت السبب، أنت السبب، الشيء اللي صار السبب، أنت السبب. ترى مو قصدي، والله مو قصدي اضايق احد، والله مو قصدي اضايق احد. السبب في كل شيء صار الحين. انا والله مو قصدي اضايق احد، والله كلامي ما له شغل شي، يعني انا مو قصدي كذي والله. انت السبب رجاء، خلاص قطعتي رزقي، وش بعد تبين؟ وش تبين؟ انت السبب. انا ما كان قصدي كذي والله. علمتيهم ما عندي شخصية، علمتيهم ما عندي شخصية، علمتيهم ما عندي شخصية، وإثباتك وينه بعد؟ ليش تنسيني من إثباتي؟ قوم خدمات. من أسف. ما أدري وين أودي وجهي بين زين سعود عشاني خلاص لا تكتب قدام الناس، والله العظيم أنا مو قصدي والله. في مويه. صب لي حليب. هلا سعود. تكفى اهدى، انا والله العظيم والله وراس امي ما كان قصدي كذي والله. والله يا سعود انا مو قصدي اضايق احد، وانا ما احب اضايق احد والله، والله العظيم مو قصدي كذي، قاعد احلف لك. عادي الحمد لله، الحمد لله على كل حال. خلاص سعود انا اسفة والله، انا اسفة وما راح اضايقك مرة ثانية بأي كلام والله. انت في اي عائلة انت؟ سموحة والله السموحة. انا عند السلطان. احسبك كنت في عائلة، كان ناوي اجيبك عندي في العائلة، بس عادي. لا والله عادي. قولي عائلة واحد ما عندها اثبات، قولي عائلة واحد ما عندها اثبات، قولي. انا غلط، انا غلطان. انا ادري ما حد يفتخر في العائلة حقتي ويقولون امه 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 امه. لا لا تكفي. خلاص والله انا والله خلاص حاضر والله يا عائلتك، والله والله راح يا عائلتك، والله والله يا عائلتك، والله ما لك شغل. خلاص والله اي والله يا عائلتك حاضر والله. الله يخليك. انا استاذن من السلطان واجي لك حاضر. والله حاضر، انا استاذن من السلطان واجي عندك حاضر والله. يقولون العالم فاهميني غلط. لا لا تحاتي والله العظيم، انا راح استاذن من السلطان، وترى السلطان خوش واحد، يعني استاذن منه اقول له انا ببي عندك، ما راح يقول لي لا. حاضر والله راح اجي لك، والله ما راح اكسر فيك. الله يخليك الحين. حاضر. لا لا تجين، لا تجين، الله يخليك، ما ودي يصير مشاكل، تكفين، الله يخليك، الله يخليك. ما من مشاكل بالعكس والله، ما من مشاكل والله. إذا هذا اللي بخاطرك فيه حاضر والله، أي والله والله ما أكسر بخاطرك والله. شكرا حبيبتي. وكيلك من هو؟ وكيلك من هو؟ سكيمو. ذاك سمعت عنه، يعني الله يكفيك شرهم يعني، وإن شاء الله يعني أنا برضو توني فاتح وكالة أترزق الله، أكثر العالم يقول متخيل نجي عند ذا بالوكالة يقولوا لي كذا، يعني قال لك يحطموني، قلت أنا توني يعني مترزق الله يعني. بس سلطان بس سكيمو ترى حرام، ما قصر معايا، ما اقدر اكسر فيه. والنعم فيك بوكالتك، انا اشوف اي احد بيدش الوكالة خليهم يجون وكالتك، حاضر من عيوني. بس والله سكيمو انا يعني ما صار لي فترة، لازم 6 اشهر، قالوا لي لازم 6 اشهر واطلع، فما صار لي 6 اشهر. يمكن عشان يتيم ما حد يجي عندي. دقيقة بس. ها ماما، يما أنا صار لي ساعتين بالبيت، شنو داقين علي مضيعيني؟ أنا بالبيت يما. إي يما. يلا ماما حبيبتي bye. الله يخليك، هذه أمك؟ الله يخليها لك. ينقصك شيء، تبين شيء يعني ولا حاجة ولا شيء، ترى احنا اعتبر اخوان واهل. وش فيك يا بنت الاجاويد تطالعين فيني؟ وش فيك يا مرة؟ ما في صوت يا بنت الاجاويد. أنا والليل خلان ورفاقه، أخذتها عشق وأخذني عشاقه، أوضح له ظنايم ما بروح ويفتح لي في الليل طاقة. ألا يا ليل وش عندك وعندي، أنا وياه لاقه. في عام 90 هجري إلي خلني عجزت أفارق خياله. ألو، لبيه عيون سعود. سمع سعود، سعود يا بعد راسي، لا تتضايق، لا تحزن، لا تتضايق ولا تحزن، تكفى تكفى عشان خاطري، لا تنزل دمعتك قدام أي شخص، تكفى بعد راسي، تكفى هدي، تعوذ من إبليس، تكفى لا تتضايق لا تزعل. أنا والله العظيم مو قصدي هالشيء، صدقها الله، والله العظيم الله الشاهد إنه مو قصدي. كلامك الطيب. وأنا إن شاء الله أكلم السلطان وحاضر أي عندك يعني، ولا أكسر بخاطرك ولا تجينا، إحنا بنك من غير عوايل. لا يا بعد راسي أنا عادي أي عندك، والله ما أكسر فيك، قلت لك والله ما أكسر بأحد، أنا ما أكسر فيك. الناس اللي عندك اللي اشتمتني تراني أنا مسامحهم لله، ولا أبغى منهم شيء، حتى لو غلطوا علي، حتى لو غلطوا علي خليهم. يا جماعة تكفون لا أحد يغلط. أنا آسف، أنا اللي خربت جوكم. لا تتأسف، ما له شغل والله. ترى في وايد ناس يكتبون أشياء يعني تقص وتقهر وما تدري يعني مثلا إحساس الشخص شلون يصير، ولا الكلمة هذه شلون بتأثر. أنت اللي عندك لونهم عندي في لندن خلتهم يهمزون رجلي بس يعني. إي أدري. للأمانة أنا آسف. من اللي عندي قاعد يغلط عليك؟ دقيقة، أنا والله ما قاعد أشوف يا الربع، أنا السموحة دقيقة. إي والله. منو قاعد يغلط؟ ثواني. واحد عنده الله يهديه دعم ب1000 ريال، دعم ب1000 ريال وصج امه يحس انه داعم. الاسد مسوي فيها طقعه ونص. عالم دعمه 30 مليون ما هايطوا مثله. مخيس. منو شنو نكه؟ يعنز عمره على كل يوم على قبيلة. شحن بالريال صج ام كل يوم يحس انه داعم، مسوي عند البنات انا تراني الداعم فلان فلان. لقيط سبيكه ما حد استقبله حط له اسم. انا اقول لك المرة ذي القطها، المرة الثانية والله يا علي مثل امي ان اقطع اذنك وان احطك في باطي. هي يا مخنقة العوال. اني والله خابر وانا محمد. ان اخلي عرقوبي على جبهتك. انت منو قصدك؟ للامانة هذا اللي يسب اللي اسمه ولد السلطان هذا تراني محترمه علشانك. لا يسب والله لو عاد يسب مرة ثانية ان ارتكي له بمخمس. اذا انت تقدريني وتعزيني شوتيه الله يخليك. ارحب يا ابو قحط، ارحب يا ابو قحط. السلطان ما يغلط. ارحب يا ابو قحط. السلطان لا يبغى. ليش لا عايد يلعب معك تحدي؟ ابيه يدعم انا. علي مثل امي ما عنده شيء ولا عنده ما عند جدتي. لوحة هنية كل يوم تشوفها عند داعم بالفريال يا رجل. صج امي. ادعم ادعم، خل مني الكلام الزايد، ادعم ادعم، ما عندك الا الضريط. هيا لا ولد السلطان ما يدعم، ولد السلطان ما يدعم الا انت ما يدعم. لا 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 انا اعرف وش وضعه، ادمن بس شغلته في الحياة. لا هو ما له شغل، بس يدعم السلطان. ادعمه ريجيل ب 30 مليون وادعمه ب 20 مليون وادعمه ب 16 مليون ما هاي طمن له. بس الله يهديه، واضح انه صغير سن وانا اصلا بحترمه علشانك. لا سعود عشاني هالمرة لا ما له شغل، ترى هم ولد السلطان ما يغلط على احد والله. لا بالعكس والله ما يغلط بوجهي، والله ما يغلط على احد. لا سعود لا تتاسف يا ولد، ما يضر شيء ولا ما انت مو بجايك شيء، انت ما شاء الله 7 ارواح. هذه بثق فيك، بس اذا سب ولا شيء لا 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 بوجهي بوجهي يا سعود والله. ان شاء الله دامس انت في وجه المدفع وانت اللي دخلتي في الموضوع، وجهك يجمل. بعد راسي ما قصرت ما قصرت يا الغالي. نعتقه العيون مرة. بعد راسي ما قصرت حبيبتي. ذي المرة هزبن ورا المرة، المرة الثانية قطمك قطم. بعد راسي يا فهد. ارحب ارحب يا معتز. عيال والله ما حد يغلط المرة ذي، وجهها طويل عندنا والله ما حد يغلط، ونه عرف وين يزبن عند من. والله ما حد يغلط، البنت ذي غالية عندي. بعد راسي ما قصرت. اسمع يلي تقلدني ترى بعطيك شور سحايل يا خواله وايل. جيناك يا راعي الذنب حظك دبور، والله لو اوري لك نجوم القايله. ما انتهى بقدي وتعقب ورعم خبور، جيتك وجاك الموت هاقم خايله. جاك الشنب يمشي على خط العبور، خط وخد جبان العائلة. والظاهر انك ورع صايع ومعثور، وفعل الرجل يحسب على قبايله. من طاب فعله زاد في ربعه فخور، ومن خاب فعله لحقهم في سايله. ارحب قبيلة تبرى من الورع حقوق، مضروب جنبه والحموله مايلة. ما انت بكفو عايب، وفي ربعك تبور، دايم وعيبك فوق راسك شايله. ليتك حضرت الحرب في شعب العمور، تغدي سوات امك دموعك سايله. والله لو مريع في بعض الامور لهين عرضك يا ردي العائلة. اظهر الى لك جد يذكر في العصور، لا شك ما لك اصل بين اصايله. وكن يخزعمك على مر الدهور، يشهد لها التاريخ من فعايله. الله يسعدكم على الكلام الحلو. كتبت من شعري لغيري مثايل، يشهد عليها كل قرب شلي، وخذيت في الدنيا دروس ودلائل، وحسبت ما هو لي وما هو علي. حسين يقول انا اعطيت حسين اجمل. كفو عبد الله. هيا وشفت بشر نوعين عدل. ايه دام حسين ادمن. شوية ما هم سوا مرة. فالموضوع منتهي. الفرق شاسع بين هذا وذي، يا شيخ تعده للمول الثقيل، وشيخ تعده مات ولا زال حيا، ورجل يجي قرب وشجاع وصمايل، ورجل عسى المتعاب يشويه شيء، واحد يجي شبره على العز طايل، واحد صراحة من غاسل. اقول يا هاجس عقل وشد الركاب، صبر قال اللي عزيز جابه. طيب. وانصار كتمه وانصار. على العموم انا ماني بحاكم عليه. شنو احكامك؟ راح احاكم. وانت انسانه محترمه. بعد راسي. واعتذر على الاطالة. لا ما من اطاله والله. جعل عمرك طويل، الله يخليك. بعد راسي وعمرك ان شاء الله وعمر اهلك ان شاء الله. جد تحققين لي الامنية انك بتجين صدق؟ ان شاء الله ما راح اكشر فيك، حاضر. بس تكفى طلب، لا تقعد تبكي قدام الناس، عافية. الله يخليك، شكرا، الله يخليك. بعد راسي. شكرا، الله يجعل وحدك. وين الباب؟ من هنا. يلا مع السلامة، باي سعود، الله وياك. هلا. أخوك محمد خله. جبيلها يا ولد. ترى الربع كل وضعي استهبال واحب امزح، وتراني يا جودي على نياتي. رفيقي ذا يبي لنا برحنيها شوي، نختم بي في شغله و والله اني مسكين واني ضعيف واني في حالي. يقول يا اهل البشوت يا اللي ترى الززون بصور، يا اهل البشوت يا اللي ترى الززون بصور، لا وظفته عاطل ولا فكته سجين، مثل سحاب الصيف اللي ما فيه، لا يقول مثل سحاب الصيف اللي ما فيه مطر، لكن تعجب فيه عيون الناظرين. ابى اروح واجيكم. ها.